Silav û rêz şivan çûn çetikan çûnakin em hur em kê ser cizî didiye dankin nubuatê qiyamet el mesîh berî vê me vîdî doxist hew sêyeke bî huru ser cizî didiye em kê dankin ve em kê ji kitabê Nebî Eş'iya em kê bixwînin hew jî nebî ke piştî Mûse di Eş'iya 25 ayetê 8 dibe يبلع الموت إلى الأبد ويمسح السيد الرب الدموع عن كل الوجوه وينزع عار شعبه عن كل الأرض لأن الرب قد تكلم. يعني دبي يبلع الموت إلى الأبد يعني دمره جنفرا دبي يعني تأثيره مرنه بمسيح بوك تنبي هره ويمسح السيد الرب الدموع عن كل الوجوه وينزع عار شعبه. افوجي دبي انو گندیو خلاص دکه نه لهم بده گرین دربه لانوی حقی گناه مدان يعني پشتی مرنه ام كيف گندرا بن ام نور ناكفن جهنمه لانوی حقی گناه ما دردا لان ام تكاتن جهنمه اكي بالعكس ببو واكيد مشكلة يعني ما كي بدو مريو در ببو انو خلص ام كاتن جهنمه هرتا رافتنه دارتنه ام دور دومون اما وانا تحقيق النبوة جي بخوينن بصفر الرؤيا ذا إيه بستياكي إصحاح بستياكي صفر الرؤيا آيات 4 وسيمسح الله كل دمعة من عيونهم والموت لا يكون فيما بعد ولا يكون حزن ولا صراخ ولا وجع فيما بعد لأن الأمور الأولى قد مضت. لأنه خلص مسيح حقيقة نهمة دون وخلص يعني أورطو تشنامو نوفي جندم مرن و آره و پشتی مرن نشی هم که برب یسوع المسیح را لأنه حقیقة نهمة دون صار صلیب كإنسان نه انو خدای مر دروی نه که انسان جسدی گنده وقت اعدام کردن لسر صلیب جبو ما جبو تا جبو گناهت ما. اره پشتی و کرن تربه یعنی کرن شکات که یهودی والوکی بی باشه زوتان رویس سیجی تربه خرابی و گناه ما گشتک بخواه کرن گشتک جمرنه راه کرن. ف تدخوازه هیم بخوینه تدخوازه زانه به نصیحت کم انو تا کتاب انجیل وکه بخوینه و ته هین به بعلمه ته هین بعرف سر شخصی گنده و بطرنا بمار مسیحی و بطرف بخوی بعلم ته بخواه زانه بی. انا خوازم انه وينو اكيد شو انه عبيد كلام البشر بانه انه يكي يعني كي قوتشو ينامو اينون كان خوازم بخواه فاكم بخوينم بخواه زانه بن و ذاتانه ايه كتاب انجيل جام گنده تنايا اكونم نسخات مجاني بگندگینم واني رقم دو از مش كده تعليقات در من متابعه که از متابعه گنده ریکم موفی خو کنی و موقع خو بشین و كتابه ان شاء الله چند هفته داب تاگینه. فهفا عطيك مجانية لانه خودش ما حزده که هات هدفی گنده هبی هات حقی گناهت ما دان لسر صلیب ذاتان سه سال لسر هفته دو جامری سی حتی سی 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 تمی معجزه شه کرنده و معنی اینو ام گنده اینو کن و ام دو گنده بمشن و آره. فهر کس حر دیسا بحیاتی خواه خوازه بخوینه بابا اقتراح دینا پیشه تا و آره ساعتا وگیا خوش.